waati min na dama lay wone ma fu ma ko abo abo yaala bu ko la gi ni te kewi bu mo ko ma do ko wala gi yaale ni woni abu wala ni te bi na ni bu mo wa ko ma do ko wala gi abo ni ko yi ni ni che ta lo bu mo na bo la gi wa ko wa bu do wala gi abo ci de woni ko yi do yaala ni mo ni che ki ni me bu mo na bo la gi na ko bu nu kwa te du wala gi ni che ki ni me bu mo aywa abo ma ko lu ni be abu na ta du wala gi lu du wa ala tenna di wa ba ma ko on ma bi ma ko non ko non na ala bi man fiya ni ma ko non ko orobe tenna di ko comptabilité bi ko comptabilité bi ko abou ma ka ka ko comptabilité bo lu fi ma hake mi ba ko yo da bay nya mi hake mi ba ko yo bay mi hake mi ba ko ta hake mi ba ko ba hake mi ba ko na hake mi ba ko mene hake mi ba ko ya be da bay yo be mi hake ba ko ya be da bay a ko lutti ko do woni ma ko ni yamon gam woni ma di yo ma ci de ala ti e ko do woni ma ni woni mi gara ni ni ko ni mi lati la Allah ta ala Allah akbar na da ya ba ka da musulmai ba ala muru ta musulmai ba na shurai mai bin a bozuna na aha I am a little bit. Allahu akbar dai amé doogé jiga duguyé ala abora mina ala ga million sama ci kan oro ala ga chini kenya di jiga dugu ma ni jiga dugu ma ala ga barikat du jumla anya ina Allahu ta'ala ba umun fatura amé ala dira ala ku nayne ala ga ya kuma ala ku gauran no anya ina ala ku de mun do ala ga barikat du ala ga kuma no ala jiga dugu amé do ba bi Allah ya min doga bi inshallah Allah ni kenin yere barka Allah ta nawla bi Allah ta nawla bi Allahu akbar nada lanunajiyannahu wallahi lanunajiyannahu min al-lutu bi shiji wa ala Allah dinu yere bene illa murata wa la huzu kana ta huzu ingera ila dawabi tumu ndo ila do gomona wa lamma anja rusuluna na madrakeuna la lutan lutuma di على آل هذه القرية من السماء بما كانوا يقصدون ولقد تركنا آية Allah wa qad tabayyana ba'd ibrahim an jadi kira la imma halaqil munni imma zakirin kabun
لكم من مساكنهم من الجولة وتشجن الشيطان لهم كافر من أعمالهم كافر يبارو لأخذهم شيطان دين من بلي عن السبيل كمسكفة جيدة من الرماء وقالوا من غلمان نتهم كأخ مستبجرين أبير جيدة بغير جيدة يشتر جيدة مستبجرين ni fene ba bi ru ale mo a te fi ni ma ya shi de shi to ni kile be ni ku ale mo wa ni ju ala ta junun ta no ya Allahu ramada wa qarun amadi qarun haraki wa fir'aun amadi fir'aun haraki wa aman amadi aman haraki wa laqad ja'am musa wallahi musa tanannuma bil bayyinati فاستكبروا لما يسرجوا وقد أقام الدين
باتوا سيلا موي الدين هذا اللي جوا ومن عدمها ني مامي يجري كاري فقد عدم الدين باتوا سيلا موي الدين هذا اللي كاري والكتاب للنبي أي ما كان كنا كنا نبي ماي والمراد هو لا يني مي ويقال كذا أنا كم مطوم بدليل ما ديهم ني أقد دليل كم ني على كذا مؤمن تمنا في آية تاني كم ني آية إن الذين ما من يسرون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبورا أيدنا في سورة الفاتحة منهم أتلاقى نفاقوا إن الصلاة يكاد جرمي بلاه تنهى عن الفحشاء تلك رمى الدين وكتبه بولا والمنكر عن الكونكو أي نمو قرده المواظبة عليها يكاد جرمي تلك تكون صعبة نوكا جرمي تلك في تطهيره أتلاقى نفاقوا تاني الله كابو كتبه بولا والمنكر عن الكونكو إذا استوفيت شروطها نيا شرطو تفا ما هو من يسري شرط الدفع؟ أفلا نقول سيفي ما أقول جنيالا أبي بوش هنا أيقو فلنتيالا أيقو ما أقول مبالا نيا شرط الدفع أبي بوني بيلا إذا سوفيات شروطها وآدابها أنزل أبو منبالا نيجي كسبه الدفع لأن الواجب إذا كان الواجب يري مية ما على الصلاة وقت من ما يجي شر سلمة إكية الثانية كبو حديث في ديننا أنا هذا شيء بقولي أنا هذا شيء بقولي هي سيو هذا شيء بقولي هذا شيء من الناس بقولي أنا هذا شيء بقولي هذا شيء من بقولي إكية الثانية كبولا والمعنوية أنا هذا شيء نو بقولي إكية الثانية كبولا إيجي كتبي كوكولا إن الله قد يمنا تلك موكما إذا وقف بين يدي الله أجل يمنا تلك يوم أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله ويتبي كوكولا إن الله قد يمنا إذا وقف بين يدي الله نيجو الله تعالى يكون لنا إيجي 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 الله تعالى إيجي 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 الله تعالى كفى الله تعالى أنه كفى إيجي واقف نيجو لنبه إِنَّ الْمَمْدِيَ لِنَجْمٌ لَنَا كَافَرِ وَأَنَّهُ كَافَرَ اللَّهُ تَعَالَى مُتَّلِعُونَ عَلَى يِنْعِنِمْ بِأَلِهِ كَمْ عَلَى يَبِيلَ أُطْمَنَ لَتَ وَبِبَنِي كَمِنِ سِلْبَةَ جِبُونَ كَمِنِ سِلِ كَتُوَ يَوْلَى ما دام المرء فيها هذا أحد قولين والقول الصحيح مين يكون هو يسالي أنها يكاد سري سري ما فضانيا كبو سري فضانيا لكي أنها كبو نبارة على كتا بارة نوما وغتي كرنجين بلا جرين إلا هو يالا كالزومي كفو فنانجتو كبني أنصار الله أتون جرات بسري على جرات نفانا من نمان كشي ثم لا يدأ شيئا من الفواحش أقول تفويت تويك من أغلب الله إلا ارتكبه إذا تأسر على أغلب الله بلا جلنك أوصف للنبي حاله أننا كما لي إن قال الله لك وعلى كده فقال على كده كان دو إن صلاته أخذ أقد أبدا سليم من كده سليم من أبوه بلا جلنا فلم يلبث كما لي مولي أن تاب فأنا تتوبي وحسن حاله أخذ الله لنا نتنيا وروي على كده كبوني دو نتنيا إذا أدبك الفاظ ما هو غمي على الله إليه أما أقول لها بألك أنه بجل الله سيدي ناس جوني أكابوني بلا على جبنا بغتا جاتا يكون كالبالا يا الله كالي كابون ما فلت منهما ودي كابو كوني كان إذا قام إلى الصلاة ناس ملك تسلم ارتعد أكمي جري إليه واصفر لونه أركوري بجرما فتكلم في ذلك موك من أفل بوينا فقال أي كنتو موما أكاد أني واقف نجو به بين يدي الله ما الله تعالى يكون لنا مثلا من الناس يقول سلم به أواجبيا لمنك هذا مع ملوك الدنيا هو قلي هو أواجبيا لمنك هذا أخوني من فلني مع ملوك الدنيا جيان ني جيان ما تكدو فكيف أقول تقول جيان دو مع ملك الملوك ني من أساس جيان ما تكدو يباسو ملة من جو كم فرنو كم داكي جيان بو مين ما تكدو بلا جيان ما تكدو ني من أساس جيان ما تكدو
وأما من صلاته بخلاف ذلك وأما من أمام مامي بخلاف ذلك نين مامي قتلي ني فونجويا إن كانت لا خشوعا ناتك لما قتلك على إجراءه تعالى ولا تذكر أتي ميري الله تعالى فإنها وجلي من بلني لا تكون سببا وجلي تكتابي فيه أتي لما قتلك بوني كونغون نوما بل يستمر عليه على ما هو عليه بل هو لا يستمر عليه بنا دومين دي على ما هو ابي فهمين كان كمين على كذا لا بنا دومين ها كمين يوني على لما ورد هنا بقى ان هذه صلاه دومين من لم تنهه صلاته ني ما بين غتلي ما سي كاي فتانيا كبو جوما ني ما نجل ما سي فتانيا عن الفحشاء كبو كوجو بوما والمنكر اني كبو كونغوما لم تزده من الله اذا فوي دي جيدي يورا كمين الله تعالى الا بعد هناك يوني هذه ولا ذكر الله كفى الله تعالى بسمه يوني كبو ما بيكا بسائر انواعه كتم ذكر بلا جلينغا اكبر هوني كبو ما بيكا اي افضل لي مودو ذكر ذكر بني على بدو بي على الاطلاق بما هو ما هو فينا كان دومي بما رويا هنا هو يا لك دي كبا ابو دردائي يرو ربي الله الله مجينا كبا ابي دردائي ما ابو دردائي كان دو قال رسول الله اقوى لك رب الله من يمنك شي دراغا الا انبئ يلا ندو كباري هوا بخير اعمالي نو كبار الله هير ماي اذكاها انا غبار ولا سلمانيه او مليكه رو انا غبار ولا قرت اغبار ولا قرت دي في درجاتك كبنا وقدر جولا وخير علي ذمي هر للمويه من اعطاء الذهب كنت مسمو سرغاها والورق اني كور جدي موما وخير لكم هر للمويه من ان تلقوا عدوا ان اقنا قدوغا نوم بومبا يضربوا اعناق او جوغا كون غشي ويضربوا اعناق فتضربوا اعناقهم اعناقهم فتضرب أقول جو كامبوشي ويضربوا أعناق أقول جو يلبن كاو كامبوشي قالوا بلا أبو بلا يا رسول الله لك رأو بانيه على جراغوما أقول ذكر الله الله تعالى خبري وروي يا لك لي أن رسول الله أبو لك رأو لما نمان كشي جامون ما سئلة يعني نغا أي العباد أفضل الله بطل بمبي مين كاو جدا درجة لكتما الله بطل بيكا الله تعالى يرو يوم القيامة دوم على جرائي كان دوم الذاكرون الله كثيرا ما من بألا قسمة كتايا قالوا يا أبو يا لك شدي ومن الغالي يلا كفوني جدياتي و في سبيل الله على جرائي كان فقال على جدائي كانتو لو ضرب بسيفه الكفار أبو أمانا جدناه الشغيري كادنو بشنا وقفاني والمشركين أيضا نقول بشنا وقفاني حتى ينكت فيك فان بلا جدنا تكري ويختضب في أن تنرغ الجلال لكان ذاكرون الله كثيرا أفضل منهم أبو تقلوا كلا الكوستة وقدموا تقلا موغا الله أبو قال بشنا كحشايا الكوستة وقمي جالي كلا وجي كلا جلا فالذكر اكون يا الله بسم الله افضل اعمال اقول فالذكر اقول على بسم من بلني افضل اقول الذي بالغ الله صوت بالغ بلد نفس من شيء وهو المقصود اقول اولي الله اني ري من تلاوه القران ادعي جميع القران كلامي ومن الصلاه ادعي جميع ولذا الذي ذا القصور ورد اننا هدي ضل ويامن كابو شيخ الجنيدي يرو انه كابو شيخ الجنيدي قال ياتيه الاسامه على كتبه من يورو يريدون التوبه من الدوبي نابولو على يديه ابولو فيلقنهم الذكر ابولا كلامي ذكرتي ويامرهم بالاكثار ابو لو كا جايا ما جايا ليك كبني ذكر الله فتنور قلوبهم نور الذكر منه ذكر الله بالذكر على ذكر الله تطمئن القلوب امين جل ما لا لك انا امين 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 سبحان الله على جانب كاسكا تونا جمو الله اكبر انا اي مولانا قران كان نبض يا باي اخبار دي قران كان اي سن بسوا ابو ماوما مين ساكن جاي سيلواتيو سيلواتيو يبا بسيديتا ميتو فالا سيلواتو سيلواتي ماشي الله اكبر ولا تجادلوا اهل الكتاب الا بالذي
هي تومي أهتن لتشكي إلا الذي ونحن موية ظلموا ما من يلكون تنيو منهم كمن كتابيا دميولا وقولوا أو كبوليك آمنا كتابيا دميولا لقون لمن يرى بالله بالذي نبني أنزل من يكتاب من جيه إلينا أنا أوما وأنزل أنو يكتاب من جيه إليكم كتا أوما وإلى هنا أوما وإلى هنا أنا كتاب يا دنيا أوما وإذن مساكلم بدي ونحن أون تيتي مسلمون أنا كلا يركون تلباي مسايما ومسايما أنا تقول وأنزلنا الكتاب إليك كتاب محمد كذلك الذين آتيناهم الكتاب يؤمنون به ومن هؤلاء من ما بين ما أنزلنا ربنا يؤمنون وما يجهد ما أشتنا نقرلك بآياتنا نعم مثل القرآن آيوي إلا الكافرون وما كنت هجمك تأتلوني بكلمك من قبله من قبله كقرآن جريني من كتاب من كتاب كرنا ولا تقدر من كتاب أيا نسيا كنكرة من كتاب إمت من كلن كلا الله إمت كتاب كلن كلا كتاب كلن أما كلا أي الله أكبر أنا ذا ولا تقصده نيكو كيبا لك النيمة دارشي إيه إلا تنكنا دي والله ما لك كوبرو قادم كلمة نيك كلمة في حكلي نيني حكلي عبد الله ما حسيك أولي قبل إيه ما تشيرين دي سبحان الله ما حسيك على كرو على كوبرو قادم كلمة الله أكبر الله أكبر الله أكبر يا ابن داري الله أكبر أنا ذا ولا تقصه ام مسبكني بسمنك في يمينك يمكن مولاي إذن نيتم غير نبارة من دوسك باي ذلك بني مبتلو والله اجتني موت نسيك محمد الله بل حكم الله هو قرآن من ذنية آية قرآن من كبقوي فإذا كبقوا من نوبان النبي في صدور الذين شوقوا لزوبان قولوا للم يدوم بجوا الله أكبر وما يجهد ما يجهد ما شتمنا قبلك بآياتنا نعم مثل القرآن آيوي إلا الظالمون هنا يهود الظالمون يهود يهود وقالوا ما قالوا يوغندو لولا أنزل آية أما قلنون بيك وقلتك عليه محمد كان من ربي أبو من ربا ما يرى قال يهود أبوي إنما الآيات إنما توجه من بعد إلا الله يشتا من شامل الله تعالى يرى وإنما أنا إنما نهود من بلني يؤمنون ما لم يؤمن يا قال يا مولاي غفو كفا بالله الله تعالى بيني وبينهم شهيدا يعلم ما في السماوات تقولون لنا والأرض الله بالبندق تقولون لنا والذين آمنوا بالإيمان بالباطن قالوا إنه يومي وكفروا كافرين بالله الله تعالى أولئك هم ويستعجلون بالعذاب ولولا أجل لا
العظيم يستعجلون بالعذاب وإن جهنم لمحيطة بالكافرين يغشاهم العذاب من يدوب الله أكبر أنت يوم يكتب بجمع يغشاهم العذاب من العذاب ما كان تدبو من فوقهم العذاب مبوسان ومن تحت أرجلهم عن العذاب مبوس يمدهما ويقول نتيل موقو خندو يقوم بفنوما فنلقى ما فنى كنتم أو كذا تعملون أو كذا من بعد يا عبادي يا نجوم الذين يؤمنوا آمنوا ما من لمن يرى إن أرضي قال يا الله تعالى كدوبلو واسعة خير ولم فإيايا يا الله تعالى دماء فاعبدوا أغني على كلمة بلبلون كل نفس نيوني ذائقة الموت أبيزا من الفنية ثم تمنين وفي ترجعون إلينا السلام مزما والذين هم آمنوا لمن يرى وعملوا الصالحات لنبوئنهم واجب دوم سكنوا في لمول من الجنة أجيب هنا غرفا كمن أجيب سما سوء سامبه تجيلنها وقولهم ببولي من تاتها أجيب سوء دوما خالدين من دومين فيها أجيب هنا نيم أجر Thank you.
a yi sira di an ka sɔgɔma bɛ ka na. Non, mais, vous le sonnez. Vous êtes là, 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 vous êtes Badiri don ay do giye ala ka gena ñoon di ala gi ala ka ñeme la ala gi na ñeme ana ala gi na ala gi na ñeme la me ma mu ruuto ni ya ka lu dal lu moy te kalmu di kalmu me bobo kalmu di kalmu sa mo Allah ko la na dara da chef la ko Allah alaykum salaam do fla kire ana ka dem jow Ayi dama. Ko bamuso tun ne do ko ko ka do kɛ. Ala ka ko bamuso tun ka digi la ko bamuso ka tun ne do ko ka do ala ka tun ka digi la ala ka tun ka digi la. Allah Allah
قال المفسرون من آية من فلني أن آية الله من كلام ديتا آية الله نزلت قبل الأمر بالجهاد الجينة تاني تابوكا يمالني الجهاد لكونها المسيجة سنة كيفي المغنقائي وهنا إذن فالمراد نيام الجهاد رلعيني آية يكون لها قدي نيكري كيكي نيكري الحسن يكون دو أكو جهادو مخالفة الهواء يجي جيجيا إني نمو يكون فمنويا فدينو يكون دو مي عياد الدنيا ما نمو يجيجيا دوني إني كسو واجب لهم أتبو تلمو كنا وقبل بارد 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 جراتي أوكا نوكا تسرينيه سهل يكون دو مي عبد الله الدنيا أقول ما هو من جيجا في طاعتنا أيهم مزبطوا كما واجب أموت إلى موقنا وقبل أن السبابات سروكا أنا براجي سروكا وقيل الدوغو أقول ما هو من جيجا مزبطوا فينا ويفين من دون علم ويفين من دون واجب أموت إلى موقنا قد فهم وما فهم من دون إن أبو أنا حديثة وصومي ni mami e barake ni fenni be fen min do allah taala wo dila mo la duniya fenna ik fen dunna ik de fen min do bane ala sambe saw allah wa qulana mada walladheena والذين هم منه جاهدوا من جادك فينا أو مسقط أو مسقط فينا أو مسقط لنا هديانا واجد أو مسقط تيل موكنا أولنا أولنا سلطة أنا سلطة جيلونك وإن الله إن الله إكبر الله تعالى لما نوزين أو تقبل من جمال يفوها سورة الرون الله أكبر الله نوكا الله أكبر هذا سورة الروم نيرومون كبو سورة ني مكيادون ما نقادو آية بدوني وراء والما آية آية بدوني كنتون والما آية بيورا نبي سورة ينونا بسم الله كلا الله تعالى كو برقمي الرحمن يسمى نولين تيه الله تعالى الرحيم الله إنك لغن انتينا الإسلام الله أعلم بمراده بذلك غلبت الروم فارس أسرهم هنا في أدنى الأرض أسروا لك كل يوم مجد من يومك ثم أنك ولا وهم هم قرمهم يرفن من بعد غلبه فارس أسرهم هنا سيعلمون هنا يرفن الفارس ولا في بدء السنين سنجده ولا Romeo and the Pharisee and the Angel of the Poya. One of the last one, Mr. Mayor. And then it's lovely, eh? And then it's lovely. I'm not going to be able to do it. Romeo, and he Paris, Rome,
Rumi ye kabila tɔgɔ di Ismu kabila Sumiya Yusmi Jaddiha u y'a tɔgɔ da u mɔkɛ la o huwa Rum bun Isu Isu den de ye Rum ye bun Isahaka min ye Isahaka den ye min ye Ibrahima den ye u ye Isu tɔgɔ wele ko Isu i ka Isu in ale tun kɛra faralen Yakuba kan kɔnɔbara kɔnɔ u bɛna bɔ ba kɔnɔbara kɔnɔ wagati min u fila ye ɲɔgɔn sama kelen kelen bɛɛ lajɛlen y'a laɲini i fɔlɔ de ka bɔ ka kɔtɔ kelen ye Yakuba ka surun bɔda la ka tɛmɛ Isu kan Isu ko Yakuba ma ko n'i bɔra ɲɛ n'i ko k'i bɛ bɔ ɲɛ n'i y'a don i la k'i b'a fɛ ka bɔ ɲɛ n bɛ bɔ n ba galaka fɛ i tɛ bɔ ɲɛ fiyewu bon mankan bunna ba kɔnɔ ba ye Isa ka wuli a y'a ɲini ba ye. A ko minnu bɛ ne kɔnɔ a ko a kuma cayalen don dɛ fa y'i tulo da ba kɔnɔbara la a y'a sɔrɔ u bɛ ka ɲɔgɔn sama a ko Yakuba ma a ko a to Isu ka bɔ a to Isu ka bɔ Yakuba y'i kɔsɔn babɔ ka sira d'ale ma ale bɔlen Yakuba nana ale de kɛra kɔrɔ ye filaninw do nka taa ale de kɛra maa fɔlɔ ye. Maa min kɔni bɔra bɔn Yakuba ka muɲu na ka sabali kama Alahu Taala ye ɲumanw bɔ ale si la nin ka muɲubaliya kama Ala ye Romanw ka kɛlɛmasaw u bɛɛ si bɔra Isu de la i ɲɛ b'a banki batigi fɛn o fɛn min na a bɛɛ ye Isu den de ye i ɲɛ b'a a kazino batigi fɛn o fɛn min na a bɛɛ ye Isu den ye a dulɔsobaw soboɲɔrɔbaw a bɛɛ ye Isu bɔnna de ye. Kosɛbɛ o bɛɛ bɔra ale de la bon Yakuba ka muɲu na ka sabali kama Alahu Taala ye o kɛ kira ye a ye nabi ɲumanw bɔ Yakuba la ka diɲɛ mara masakɛw a n'a kɛlɛmasaw o si bɛɛ bɔra Isu la bon Romanw ni Farisiw kɛlɛlen ni Farisi dira Romanw na mankaw ye dunu ni baara ta ka don dugu kɔnɔ an balimaw sera silamɛw balimaw la. Farisiw ye su jo sɔnnaw ye Romanw olu ye kitabuya tigiw ye Romanw ye kitabutigiw ye Farisiw ye sɔnnikɛlaw ye mankaw ye dunu ni baga ta ka don dugu kɔnɔ ka si ka dunu gosi ka tilen ka dunu gosi na aw yɛrɛ silamɛw n'aw ni ɲɔgɔn sɔrɔ don o don an yɛrɛ bɛ sa aw la kuma ye silamɛw tɔɔrɔ. Yiri ka silamɛw sɔrɔ ala ye kuranɛ aya jigin kuranɛ aya jiginne a fɔ le ko silamɛw bɛna se Romanw fɛnɛ bɛna se Farisiw la Seyidina Abubakar wulila ani u bɛ u kalafi ye ɲɔgɔn kunbɛn u kɛlen ka ɲɔgɔn kunbɛn Seyidina a ko Seyidina Abubakar ma k'anw balimaw sera aw balimaw la Seyidina Abubakar ma k'anw yɛrɛ balimaw bɛna se aw balimaw la don dɔ a k'o tɛ mɛn dɛ a ko san saba bi kɔfɛ u bɛna ɲɔgɔn sɔrɔ n'u ye ɲɔgɔn sɔrɔ an balimaw bɛ se aw balimaw la a ko ko tigɛ den n'a balimaw ko n'a y'a sɔrɔ i bɛ sɔn an ka bali ye a ko k'an ka bali ye u balila ɲaamɛ tan tan u balila ɲaamɛ tan tan ni kɛlɛ kɛra ni Romanw sera ɲaamɛ tan bi di Seyidina Abubakar ma parce que ni Farisi sera ɲaamɛ tan bi d'ale ma Seyidina Abubakar ko ne nana n'a fɔ alakira ye a ko alakira ko ni kafirikɛ bɛnna sisan sisan an balila san saba ko Romanw ni Farisiw bɛna kɛ alakira ko ko ni ye biriya sini na mɛ yɔrɔ o yɔrɔ a ko san saba ka se san wolonwula ka se san seegin ma biri sini na y'o de ye a ko ayiwa sisan i bɛ taa fɛ yen i bɛ taa ɲɛfɔ a ye n'o y'a sɔrɔ a bɛ sɔn a ka dɔ fara tijali kan ka dɔ fara ɲaamɛ hakɛ kan a ko alakira ko mina jo y'a sɔrɔ so ma haramuya nin y'a sɔrɔ so ma haramuya bon ale bɔra ye ne bɛna bakari bɔra ani ɲɔgɔn kuma a ko cɛ ko n'i ma nimisa a ko ka nimisa wa a ko n t'a dɔn n'a sɔrɔ i nimisalen don an ka pariyeri wuli o a ko n ma nimisa fiyewu a ko ayiwa n'i ma nimisa an k'a lajɛ an ka dɔ fara tijali kan an ka dɔ fara ɲaamɛ hakɛ kan kabirikɛ ko ko basi t'a la o ye tijali kɛ san kɔnɔntɔn ye ka ɲaamɛ kɛ kɛmɛ o y'a kɛ kɛmɛ tuma min na taabaw binna bɔli la mankan kɔnɔna la ale nana. Na Seyidina Abubakar fɛ yen a ko cɛ ɲɛ b'a la a ka mɔgɔw bɛ ka bɔ kelen kelen o a ko a bɛ ka dɔw bila ka taa Abasha dɔw bɛ ka bɔ bɛɛ bɛ ka bɔ kelen kelen yanni n b'a dɔn boli sugu bɛna s'i yɛrɛ ma ayiwa a ko pariyeli min b'an ni ɲɔgɔn cɛ a ko n b'a fɛ i ka maa ɲina n'a kɛlɛ kɛra don o don ni se kɛra n'an ka mɔgɔw gagner na
mami min ka hake diya inna baka denge be na Abdullahi inna baka Abdullahi ni ago ni fasi buru men ke Allah ta onsa ni fasi sira buru men na ni ka san nabi ni ami ko min na ni ngula ka ta ala ya ke sabo boli ti da kana Madina sabo be nuna na kire Allah be ala ya kire Allah be dogo udi do udi do ala ya bin abu wati Abdullahi na fi ayo ago idan ba be do aga mayira ay ne de yira sai na buga da kala Allah siga be ni tare bi tuyi siga be ni tare bi sigi aho ma da ni ma sigi ni kele gera ni sigi gera mayira na ma mi na be ya na jira are a dinga we aya je boye abura ka to kele da ala ya ke buni tamai tamai ka kan so na sigi na kana lima balu ba ran na ke arzu ruwo bi yo so do bi do ku ku yo so ka be bude biya do ma ko de biya do ku yo so ka do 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 ko kwa akere kere ka be khaybara do ma ala jira ni tabo be ku ni so jale be khaybara minan so ni be tinna jibril na ala gama abu wa farisi ruwo bi yo so ko ni bo to yi abura je la san san ku ruwo ja farisi la bo sigi de kana munna na le dinga fi ka jame kimen ne tinna bakan na ni jame kimen ala jame ahlan an da mahram ya ala ja ga qabe di aga be di ma do ma tamam agana kilu ju ala abi duru di ma be tan di mi ma bi nan di ma be so di ma be fla di ma be kilu ju ya be fla sa sa bo ni ma tinna bakan na kilu ju ala Allah wa ku amada lillahi al-amr لله الامر كن يا الله تعالى بدايه قبل كنجي دنيي ومن بعد جي ربان مبه ويومئذ فرجو المؤمن فرجو الدم يقرأ المؤمن مؤمن من النسوجة لله إن الله تعالى كتبه ينصر من الله تعالى بما جمه جشا بما مياجا وهو على العظيم عليه يغلق لي مزاق مزاق الرحيم أتبه هنا بذو مولا وعد الله وعد الله إن الله تعالى قال لا يقول تاليني لا يخلف الله وعده الله تعالى قال الله تعالى قال لا يقول تالي أتوه ورحمه ولكن أكثر الناس مثل ما قال في سوشيا يعلمون منهم في الدنيا لك ظاهرا من الحياة قبل ينا ما ينا الدنيا من ينا ما يكون غزوني أجيزين بالنيا جوكا نينا ينا ما يلا أباد بفية نيغو يبن سونجو ني حاجة نين بلان نيغو يبن جو كنتي حاجة جنجا لتالا شما حاجة جنجا لتالا bila hake jun kan la tala ne hake jun kan la tala aba be do ni ya do ni nga ni mboro akan na buru hake jun tala aba do ji hake jun akan wonda aba do na da be ni do ni ya ina kam ko ndala kum ni kam ko na ta kire bi ya la muna zahiran min al hayat ad dunya wa huma an al akhirat hum ghalibun Allahu akbar Allahu akbar وهم يتكلمون عن الآخرة قبل قيامة الجمعة هم يتكلمون ويعبرون عن قبل قيامة الجمعة أولم يتفكرون يا لما قابلوا ما تكوسيكم في أنفسهم قبلوا يركون ما خلق الله السماوات الله تعالى ما تقولوا لهم لندا ولا ما تقولوا لهم لندا وما ألم بنتا بينهما فيما تقولوا لهم شيء إلا بالحق الله تعالى ابن دني شيء وأجل أن تجاري مزمان منو كرتو لبني وإن كثيرا جاء من به من الناس كمن كافرون لا كافرون كافيا لبني بالقار ربي من مكمن وعي أولم يسيرون يا رب ما كافر ما تكتا ما وا بلا يقول تامه ويان قبل ذلك أيها كان عاقبة الذين ما كفوا كل ما كان مني من قبل ما هم كونوني كانوا كل كافر من دونك أشاد من غير منهم كثير manga nunga uwa tanga kila uga tibu nunga kila ga tunga bangala ba taru la ba ye dugulo yele ba ba maruha ye dugulo jo benna minga cha mimma atme benna amaruha ga duya jo liminge waya adhum rasul nunga chide unanuma ye
بالبينات إلهنا نمني دلجالوني وما كان الله تعظم يدلمون محمد أظم نتجمع ولكن أداء نمجر يدلمون أمبنام يلقون دلاء ثم نقول لنا فاتورة أبي دروجة إن على كان يوم سوم ونستعان بريبة الله هو مدى ثم وتمنين قفه كان عاقبة الذين موقع كل لبن كرا أتاه ما هم يجمون بارا أتوا جمون داني أتوا جمون دا الله أكبر أتوا sau a wai janama ne kai man du janama ne na lai banda dai ga nama waddi ma ni sai ga duma bana na bana da na ni kina ni sai ga duma bana nin na du nin na man din di ma ni tara bana na ma che di ma amma mu du di ma ni tara bana na ma to di ma ma daula di ma ni tara bana amma mu ya di ma ni tara bana ma da min de ba wai janama ne o de ba ne sau a ودي جانمي الحسنى ويا جيني حسنى ودي بلا تخيني فمبي اجيني لكاي فمبي الله اكبر مدى داري دوسا مادو غوري ارتيتا كو مونكو كو كو مسو بولنا نقولي ادي مغفنا على يا اسباتي دو بولو ابي ولي شوكولا سي Mami moga agon nso bon la. Kali adi modo ma atubatira. Ibe chudu la ni ga ra kan plaje. Inna ate na kal ko zara ra kan pro. Sheulum la. Qul huwallahu ra kan plana. Sheulum la. Ni da la tabul la kibe so ndan dawa. Salatu ke shenke me. Salatu ibe Allah ma sadi shenke me. Ni la venga ni ata ko mso digini abe salatu ke bi woron sabati goro ma wolo la abe salatu ke bi woron sabati goro ma wolo la na kla lo la be furana ayanta innal ladhi farada alikal qur'an la rabbuka ila ma'ajibuta ni la ibe qur'an ayata innal ladhi farada alikal qur'ana la rabbuka ila ma'ajibuta ibo kala ibo kala abo kala bi woron sabati ibo ki fena Duko ke nala sona mani ko emso masegi abe ki bare ala soro kuni mugo munu implique le na la so ko emso nala sona ma abe sigi ni amal sigi mugo munu me ko in jamba koro ibo ki bare ala soro Allah wa qur'an maza an kadabu Allah wa qur'an maza an kadabu wali ka hon ni ngalun ga rike Allah ta'ala ibina
وحين أجوهجمي إنه من الدسوم فلالة يبي الله تعالى ولو جهمت تنقى الله تعالى في السماوات تقولهم لنا ولو جهمت تنقى الله تعالى دوما قولهم لنا وعشيا عشيا أجوه لا تعالى بنا أجوه لا تبه وحين أجوهجمي تظهرون تظهرون أنه من الدسوم فلالة يبي الله تعالى يخرج الحية وعلى الجائفة تدرون Kamba chama kuli sivili asuri mata nita kidalizo tokozo.
Ni e kɔ jiw lajɛ fiɲɛ de b'a bɛɛ ja o fiɲɛ ka gosi de fo kɔnɔna fiɲɛ in a tɛ ka gosi ka bɛɛ ja bon na e ye muso furu muso ye fiɲɛ ye e ye jiri ye han e ye jiri ye i bɛ ja i b'a ye san kelen waati dɔ muso furu ye o yɔrɔnin kelen a banna nafolo b'a la kosɛbɛ han o kelen taara ka bɔ yan ko ni muso ye ji ye cɛ ye tasuma ye. N'o furu kɛra i b'a ye san yɛrɛ tɛ tɛmɛ a cɛ bɛ sa. O tɔgɔ tɛ kɔsɔbɛ. O tɔgɔ tɛ kɔsɔbɛ. Ji bɛ tasuma faga kɛ. O n'a sɔrɔ cɛ de ye ji ye muso ye tasuma ye fɛnɛ o kelen don. San tɛ tɛmɛ fiyewu i b'a ye muso bɛ sa. An bɛ nin ko in kɛ cogo di. A kan ka ɲɛɲini de o. A kan ka ɲɛɲini de. N'a ma ɲɛɲini de. N'a ma ɲɛɲini de. N'a ma ɲɛɲini de. N'a ma ɲɛɲini de. Ka t'i turu i kun kan i ye ɲɛmaa ye k'i yɛrɛ fiyɛ. Ala ni miliya de n'a kɛra miliya min ye i jija la i jija la ala ka wari bɔra n'a la. Walayi gansan tɛ o b'a fɔ hakilima o ye k'a ye taa muso lajɛ a dunan nana ji soli ka taa di dunanw ma a tɛ kɛ ten gansan. E min bɛna kun n'a naji de ma n'a y'a kilite jɔ n'a y'a kilite jɔ. N'a ye numansi de jɔ i kunna ka kini den bila kɔfɛ o b'u dɛmɛ i b'o musoman sɔrɔ a la a maw bɛ yen n'u bɛ taa muso la n'u ni muso yɛrɛ bɛnna donda la a dɔw bɛ yen n'u ni muso yɛrɛ bɛnna bɛɛ bɛ kuma a bɛ kuma. Mɛ n'i nana n'u ko ko e muso dɔ ye n'a y'a jɔ ka cɛ kɔ mɛ a bɛ jɛsi dɔ kɛ mɛ n'a ye kunkolo siɲɛ dɔ o kɔrɔ kunna bɛɛ b'a la n'a ye kɔnɔbara siɲɛ dɔ a bɛ den wolo i ye n'a ye kɔ siɲɛ a bɛ wolo. Ani peso i ka tile na ani kalo kan ani boso kan bɛɛ bɛ dɔ bɔ. Alahu akubaramata. Waali waali kun. Alahu tulolu yɛrɛ fɛnɛ. I nana yaadi. A ye dɔ fin ka dɔ jɛ ka dɔ kɛ nɛrɛmugu ye ka dɔ kɛ sɔgɔsɔgɔma ye ka dɔ kɛ bilenma ye ala de ye tulolu dilan tulolu min ka di a b'i bɔ ye a bɛ dɔ minɛ k'a jɛ walawalawala ka dɔ a ma kɛ yefu ye fiyewu. Alahu akubaramata. Ya Allah,
Ayi min kalan mun ye ala k'u baraji tɔgɔ.